هلا مرحبا مليون جدد على لسعود. تراحيب من شاعر شرواك كاتبها محمد ولد نايف شلي وعريب جدود شديد على الارهاب يا كم يحاربها تربى على يد نايف الغايب بالموجود عسى مقعده في جنة الخلد فاز بها ولا مات من خلف سموك تجيب الفود ابو نايف اللي في المهمات قام بها. سلام لكم يملا بلاد العرب ويجود محمد بن اغلى طيب لرضاك حاسبها. وانا البارح السهراء والمسلمين رقود افكر واجر الصوت والنفس عاتبها. وقد لي 3 سنين في سجنكم مفقود حداني زماني قبل نعرف مكاسبها. وتكفى ترى تكفى تهز قبال السود ترى لي قضية بس انا منك طالبها. وانا ما طلبت الا اثناء في من ال سعود محمد زهمتك تنظر اطلاق غايبها. وانا والدي تعبان والام قد هي عود وانا ما شكيت ظروفي الا لصاحبها. وانا من قبايل وافيه ما عليكم زود مساجين في نجران قمت بواجبها. محمد ولد نايف وزل خايف المطرود هلا جاء نهار الضيق يقف بجانبها وهو لا عطى كلمة فوقدها وقدود سلايل زحول عاصيها في مراتبها. ندوب يتحرك لا سموها تردود وعجل علينا بالبشاير وقاربها. وبختم كلامي بالله الواحد المعبود كريم العطايا غافر ذنوبه تايبها. وسلامتكم.